سلام زي خبركم تخطاتلتي كمي توعلو نلو معلت زدالنا يو زيناتات وشت هاجرن وطن حيزنا لكم قريبنا لنا كسافت أمي كتكتاتلنا بأخبروت نعدم أرست زينام بعسران سلستن مقابيت أب تشاينا أبستخيد وشي ماراثون إيرتراوي أولمبيكاوي أتلت سامسوم أمارة قدامي درجة حيزو وددرو بمززام دموق عواتا مزجيبوم كم أكل نايتي من أسياتن تمهارون هاجرنام أبستفلاليو تاريخون لمعاتون بوتاتات عدت بمكياد مستاريخو من هاجرو من بعمقوت كلاليو زقبر ظلم مدبات أب عسب زركبو لعلش دشتميتي تمهارو كال أي درجة بيت مرتي والداب والدماريون نابت حيلتات مكل خال إيرترا سلسة ورارات سرعات ويانم زفشللو عردتات جنبار بورين دفعت دحتو من عردتا كايدوم أب السودان تخسيت زلو وقع حد بزل على ملكعو يقتصل أبزل والأوان إمارات عرب نمعرفو نفرتي شاد تقيمام ناب حيلتات وهافت دقف مالت دعم سريع أتوارات تملالس ألا نزبل كسس عيبوم سراويت السودان نغندي معرفو نفرتي شاد كوكع كم زخقل كقلت يسمع بمهلاو اتقجت نابتن هاقرات كي لحم سقات تفتيرو كم زلو تقاليحوم مثال قاعدة متأسسار كم زلوم زنقرلهم عطوات جوجلة الشباب أبتي من الصومال أبزدوب بوتا التركب كتما غاريسا كينيا متقعتي كم زكايرو تقليصهم بإسران سلستن مقابيت أب تشاينا أبستخيد وشي ماراثون إيرتراوي أولمبيكاوي أتلت سامسوم أمارم قدامي درجة حيزو وددرو بمززام دموق عواتا مزجيبوم زي إيرتراوي أولمبيكاوي أتلت سامسوم أمارم نتي 4 كيلومتر زشفنا نايوركي درجة زلوة وددر ماراثون بخلت ساعة شوعات دقيقة مزازبي حنسات كرقت بمخاليو كعواتا لكيلوم زي أبتصبق مناكم زلو زنقرلو أتلت سامسوم أمارم أبزو وددر زمزقبو وطيت زد النقيم إذا أتلت أبتي أو دباويت كتمانا كتما متصوع أبز حلف ورحيم زي تخيادة وددر فرق ماراثون مبرق أفريقاون كأدامي درجة بمحاز وددرو زازيمو منبارو عيرسعان إذا أتلت دما بزي كابجزي نابجزي زتريو زلو بقعات أبك 4 متساي أبتوم ناي بلاتينيوم درجة زلوهم عبيتي وردرات ماراثون ون كعوة تثبيت زقبرلو أتلت مخاني زقلات إذا أب تشاينا استخيده وشي ماراثون حدا كابتوم أب تشاينا زكايدو فلوتات وددرات ماراثونيوم أبتي بقدمة مالي استخيده وددر كام كاب 36 هاجرات استواصو لعلي 35 حسابات كمستساتفو يقلات كم أكل نايتي من إسياتن تمهارون هاجرنام أبزتفلاليو تاريخون لمعاتون بوتاتات عدت بمكياد مستاريخو من هاجرو من بعمقت كلاليو زقبر زلو مدبات أب عسب زركبو لعليش دشتمئتي تمهارو كال أي درجة بيت مرتي والداب والدماريون نابتي حيلتات مكل خال إيرترام سلسة ورارات سرعات ويادة زفشللو عدتات جنبار بورين دفعات دحتمن عدت كم زكايرو تقليصهم زم تمهارو نابزي مستنكر جغننت أبوتاتهم استفتسملو بوتاتات بمبصح بسوعلو سفيح مبرهي تواهيبوهم سوعلو أبتن تمهارو زهابو مجلس دمام اتن مريتو أحليفو زيهبن نلولاونت هاجرو بتبجاونت توفاينتن لعول هاجراونت زحلاقوتو ركيق حيلي أنصارتي زي مريتو كجبت زبتس حيلتات صلائي نممكات زنبرة كونتات بزرزر كم زقربو كفلت تغايل اللوم أبت سرعة ويانا زمرحو سراويت إثيوبيا بشنخ عسب كاب سلسته كساب 10 سنة كل التشح زكايدو ورار بحيلتات مكلغال إيرترا تتسافعهم لعلي 4225 وتهدراتو موتات كونن كلو لعلي 7200 قسلات كم زخونو سندات ينتصرون أبت عدت استساتفو تمهارون من إسياتن أبي زهابو رئيتو دمام أبت أبوتاتهم جغننت زفتسملو دفعات بمخاد بأكل بسو علو مجلسي كرخبون بمخالهم عب حقوس كمستسمعون بمجلس أزيد ما مستاريخهم أعميقهم كلاليون كبرتات أبوتاتهم بزقباء كورسون كمز حقزهم قليصهم أبوتا وعلو أن خركا زقبر مورراس تمكروم بزلع على أقباب يسرح اللو كمزلو زفلت يوم
በዘይካዝውን ወላውን አወጻ ሀገራት ዝነብሩ ኤርትራውያን ዲያስፖራውን ናብዝ ቦታታት እናዘሩ ይዕዘብዎ በመህላውም ድማ ኤርትራዊ ወላውን አብዛሃለው ሃልዩ መስመሬቱ ዘለዎ ጥቡቅ ምትእስሳር መዳርክተ አልቦ ምኻኑ ዘነጽር ምኻኑ እስተፍላልዩ ወገናት ይገልጹም አብ ኤርትራ ብዙሕ መስተንክራዊ ጅግንነት እስተፈጸመሉ ቦታታት ከም ዘሎን ንምስናዱ ድማ ብዕቱብ ክስራሐሉ ከም ዝግባአን በተደጋጋሚ ይዝግለጽ አብ ሱዳን ተኸሲቱ ዘሎ ውግእ ሓድሕድ ብዝለዓለ መልክዑ ይቕጽል አብ ዘለወሉ እዋን ኢማራት ዓረብ ንማዕርፎ ነፈርቲ ጫድ ተጠቂማ ናብ ሓይልታት ወሃብቲ ደገፍ ማለት ዳዕመ ሰሪዕ አጽዋራት ተመላልሳላ ዝብል ክስስዒቡ ሰራዊት ሱዳን ንቐንዲ ማዕርፎ ነፈርቲ ጫድ ክወቅዕ ከም ዝኽእል ክገልጽ ይስማዕ ብምህላው እቲ ግጭት ናብተን ሃገራት ከይልሕም ስጋኣት ፈጢሩ ከም ዘሎ ይቃልሓሎም ጀነራላት ሰራዊት ሱዳን ጫድ ማዕርፎ ነፈርታ አጽዋራት ንምምልላስ ከሳሲ አሕሊፋ ካብ መሃብ ክትቆጠብ በመተሐሰሳብዮም እዚ ስጉምቲ ክወስድዎ ምኻኖም ዝገልጹ ዘለዉ መንግስቲ ጫድውን ነቲ ናይቲ ጀነራል መግለጺ አዋጅ ኩናት ሂዱ በመውቃስ ኣብ ልዕሊ መሬቱ ዝኾነ ይኹን መጥቃዕቲ ምስ ዝፍጸም ዓጸፌታ ግብረ መልሲ ከም ዝህበሉ ገሊጹሎም ወላኳ ትነጽጎ እንተሃለወት ኢማራት ዓረብ ነቶም ብዳዕም መሰሪዕ ተባሂሎም ዝፍለጡ ሓይልታት ወሃብቲ ደገፍ ሱዳን አጽዋራት ኣብ ምዕጣቕ በተደጋጋሚ ክትክሰስ ጸኒሓያ ምክትል አዛዚ ሰራዊት ሱዳን ሌተናል ጀነራል ያሲር አልኢማም ጫድን ደቡብ ሱዳንን መጋበሪያ ኢማራት ዓረብ ካብ ምዃን ክሕየባም እንተዘይ ኮይኑ ተሪር ስጉምቲ ክውሰደሎም ምኻልዩ በተደጋጋሚ ዘጠንቅቕ ዘሎም ወላኳ ጫድ ነብሳም ከምዘይ ሰራዊት ሃገር ጌራ ትገልጻ እንተኾነት ኣብቲ ነቲ ኩናት መሊሱ ዝሓላለኸ ዘሎ ምጉራት አጽዋር ተጸሚዳ ከም ዘላይ ግን መንግስቲ ሱዳን ዝወቅስ እዚ ሕጂ ኣብ መንጎ ጫድን ሱዳንን ተኸሲቱ ዘሎ ወጥረ ድማ ነቲ ዞባ ናብ ዝኸፍአ ዘይምርግጋእ ክወስዶ ከም ዝኽእል ተንተንቲ ይገልጾም ኢማራት ዓረብ ወላውን ኣብቲ ደማዊ ኩናት ትግራይ እውን አጽዋራት ብምዕጣቕ ስመን ካብ ዝርቁሓ ዝነበራ ሃገራት ሓንቲያ ሱዳን ኢማራት ዓረብ አጽዋራት ብምጉራት ንውግእ ሓድሕድ ሱዳን ናብ ዝኸፍአ መንገዲ ተምርሖ ኣላ ብዝብል ክትከስስ እዚ ናይ ፈለማ ኣይኮነን ኣብ ሱዳን ተኸሲቱ ዘሎ ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ሓይልታት ወሃብቲ ደገፍ ማለት ዳዕመ ሰሪዕን ተወሊዑ ብዘሎ ውግእ ሓድሕድ ህይወት ኣሽሓት ሰባት ቀዚፉን ብዙሓት ሱዳናውያን ኣብ መዛቢሉን ከም ዘሎ ዝፍለጥ እዩ ምሳል ቃዒዳ ምትእስሳር ከም ዘለዎም ዝንገረሎም ዕጡቃት ጉጅለ አልሸባብ ኣብቲ ምስ ሶማል ኣብ ዘዳውብ ቦታ እትርከብ ከተማ ጋሪሳ ኬንያ መጥቃዕቲ ከም ዘካየዱ ተገሊጾም እቲ ዕጡቕ ጉጅለ ኣብታ አውራጃ ኣብ ልዕሊ ሓደ ማዓስከር ፖሊስ ብዝኸፈቶም መጥቃዕቲ 6 ኣባላት ፖሊስ ክቕተሉ እንከለዉ ካልኦት 4 ድማ ከም ዝቆሰሉ ክፍለጥ ተኻኢዱሎም እዞም ዕጡቃት ጉጅለ ኣብ ከባቢ ወጋሕታ ብዝተፈላለዩ አጽዋራት ብምጥቃም ኣብ ልዕሊ እቲ ኣባላት ፖሊስ ዝነብሩሉ ማዓስከር መጥቃዕትታት ከም ዝፈጸሙ እዩ ዝሕበር ዘሎም አልሸባብ በተደጋጋሚ ከምዚ ዓይነት ናብ ወተሃደራውን ሲቪላውን ዕላማታት ዝገበረ ሰግረ ደቡባዊ ስርሒታት ከካይድ ናይ ፈለማ ኣይኮነን ቅድሚ ሓደ ሰሙን ኣብ ኬንያ ዝርከብ ኤምባሲ ኣሜሪካ ብሰንኪ ከጋጥም ዝኽእል መጥቃዕትታት ገያሾ ናብ አውራጃ ጋሪሳን ካልኦት ምስ ሶማል ዘዳውቡ ቦታታትን ከይንቀሳቐሱ አጠንቂቑ ምንባሩ ይሕበር ኣብ ሶማል ዝመደበሩ ዕጡቕ ጉጅለ አልሸባብ ንመንግስቲ ሶማል ንምዕላው ንዓሰርተታት ዓመታት አንጻር መንግስቲ ሽበራዊ መጥቃዕትታት ከካይዱ ምጽንሖም ዝፍለጥ እዮም እዚ አልሸባብ ዝገብሮ ዘሎ ስግረ ደባዊ መጥቃዕትታት ድማ ነቲ ኣብ ዞባ ቀርኒ ኣፍሪቃ ተኸሲቱ ዘሎ ጸጥታዊ ኩነታት መሊሱ ዘጋድድ ምዃኖም ተንተንቲ ዝገልጹ እምባርከስ ዝኸበርኩም ተኸታተልቲ ናትና ቲቪ ንሎሚ ዘዳለናዮ ዜናታት ውሽጢ ሃገርን ወፃን እዚ ክትከታተልዎ ዝጸንሐኩም እዮም ኣብ ዝቕጽል ዜናዊ ትሕዝቶና ይክኸውን ምረኻብና ሰሰናዩ